Selahattin Demirtaş. Serkan'da Bilgiler Şahin. Samir Kiren Kali Barzava Malatava. Şama şakları bu zaman. Aman İsmail. Sakıda Odyamadapu. Sakıda Komoşadapu. Basın Dünya. Spas. Nevruz hati havayı her zor nişan olunca yaşı gibi Nevruz hati havayı her zor nişan olunca yaşı gibi Sermelin بله. گلیم ایجا دایی که درومت جوانت عزیز. ام سردا جبو نزیک بوناوه. جبو پیشوازی کرناوه سناوه توای رخصنا باجر و همیا بدون جان صلاف کن. براستی ما حسنت کرد اف گووندا بیکو زاوان و گووندا خشکو براتیه ما واسا کم هیلا با بس باجر دا چند دعوت هنه پیوستن بشتاری واجی ببن بروی چنده جی تمام جی ترینا کرد ام لیبوینا خوش مالبادا زاوی و جبر زاوی دلالو همو بشتروان دعوت دخوازن. ام سپاسی که هر مازن جبو حضوان خواب حواله کامرامان و او کسی که کار و خبات دفع دعوت جی مشاند یک و یک ام سلاو و حرمت خواه پیشکشی واجد کن او مهوان در و باجر جهات ام خیرهاتنا واجد کن. راستی گل میجه ام جارک دی بیکوخایا جوان جارک دی پیروز که راستی وقتی بریار تده هلگرتن رسپیر جواگی جاران هاستا بریار تن هلگرتن یا جبو کو گراس و فیستان یعنی وکان بیجن یا جاران سه چند آخوا مروف دعات خواهی بکن گل کیف خوش بن ایرو بیکو خواهی مدوی چنده دادید ام گل به کیف خوش بون ام هیویدارن ایرو شون داجی او بریارت کن رسپیر متل گرن یک و یک جوانت محمو گیدای و بریار ببن ام زده به کیف خوش بن ام جارک دی بیکو خواهی دلال و زاوای خواهی جارک دی پیروز کنم هاستا گلک صاحب سپاس کن. ام سناوه رخصنا باجر بیکو زاوای خواهی بدل و جان پیروز کن. ام بجنو گشت مقصد و مرازت خواه انشالله دمکی هری نزدیک دا ام توای گلت بنده زیده مراز و مقصدت خواه کوین و کندوزان مراز و مقصدت ما ایکتی و اتفاقی و براتی و جیانه که هفپار و ولاتزا در باز کرنه بوا بیرو باوری آور ام جارک دی بیکو زاوایت خواه بدل و جان پیروز کن. ام دبیجن نقشتلوان جان و جهلت ما اوید که ام مراز و مقصدت دل خدا و شارتی انشالله دمکی هری نزدیک دامه و شاد یجبون آواجی کن. ام بیجن روجت و یت هری نخوش و کی ایرو دیلان و شاهی و کیش خوشی در باز بدن ببیند خیر و خوشی دا بخاطر و دم باش. Thank you. David Usta kolay gelsin. Sana o da. Gençler hakikaten sıra. Hadi. Biraz zaman, biraz zaman. Yavaş. Abi bir dakika bekleyebilir misin? Bir dakika bekle. Tamamdır abi gelebilirsiniz.